وش اتکے۔ حاجی اکبر وش اتکے۔ وش اتکے، وش اتکے، وش اتکے۔ حاجی اکبر وش اتکے۔ منی جان، منی جان۔ حاجی جان، حاجی جان۔ منی جان، منی جان۔ حاجی جان، حاجی۔ تربت سے خبر شامل کرتے ہیں۔ سابق صوبائی وزیر لائیو اسٹاک الحاج میر اکبر آسکانی انتخابی مہم کے سلسلے میں تربت پہنچ گئے۔ تربت پہنچنے پر ایئرپورٹ کے باہر اکبر آسکانی کاروان میں شامل ہزاروں افراد نے سینکڑوں گاڑیوں پر مشتمل نعروں کے ساتھ ان کا والہانہ استقبال کیا اور ایک قافلے کی شکل میں انہیں آسکانی ہاؤس لایا گیا۔ گاڑیوں پر مشتمل استقبالیہ کاروان ایئرپورٹ روڈ سے ہوتا ہوا تعلیم چوک سے واپس آسکانی ہاؤس پہنچا، جہاں پر حاجی اکبر آسکانی کاروان کے رہنماؤں اور کارکنان سابق صوبائی وزیر سے گلے ملے اور نیک تمناؤں کا اظہار کیا۔ اس موقع پر سابق صوبائی وزیر الحاج میر اکبر آسکانی نے اپنے کاروان کے ایک بڑے اجتماع سے خطاب کرتے ہوئے کہا۔ جذبہ، محبت گوما گونے گو، من شما لک لک منتا شکر گزاراں۔ شما وتی وقت کشتا، وتی ٹیم کشتا، آتکے، اینچو راہ دورا چے، دور درازیں علاقیاں چے آتکے، منی استقبال۔ بہرحال من شما منتواراں۔ من امید کناں مستقبل ءَ شمے وڑیں جذبہ اور شمے وڑیں جوان اور شمے وڑیں کماشیں واجہ اور بزرگانی دعائے نیک منا گونے، انشاءاللہ تعالی اللہ رب العالمین مارا شمارا کامیاب کنتیں۔ اللہ منا توفیق اور ہمت بدا وتی قوم اور وتی عوام ءِ خدمت کنگے اور آئی ءِ کارانی شر کنگے۔ انشاءاللہ مئے ایمان ہم ہر وقت اللہ مضبوط کہ اللہ مارا طاقت اور بدا اور شمے وڑیں جوان اور واجہیں کماش بزرگاں مخلصاں ایمانداری گونا گوما گون انشاءاللہ ای چیزا شما مطمئن ببے۔ من قوم پرستی دعوی نہ کناں، بلے من شمئی ہر چیزا وتی چیز سمجھاں، گڑا ہما کارا وتی واسطہ دوست بیتیں اور شمئی واسطہ دوست داراں۔ خاص کر جیتے گا، جیتے گا۔ حاجی اکبر آسکانی جیتے گا۔ جیتے گا، جیتے گا۔ حاجی جیتے گا۔ جیتے گا۔ شمے ہر وقت جذبہ اور شمے محبت ہر وقت گوما گون بیتا۔ ای مرچی شمے محبت اور شمے جذبہ وجہ چے ایمانداری اور مخلصانی گونا شمے جذبہ گوما کنگا ہے۔ تو اللہ تبارک تعالی مارا شمارا کامیاب کن۔ مستقبل مئے شمے روشن ہیں۔ انشاءاللہ۔ مئے شمے نیت صاف، منزل آسان۔ ما درو یکیں، بلوچ چ یکی در نہیں۔ یکی عزیزیں، یکی رشتہ داریں، یکی علاقہ توکا تعلق داریں، یکی علاقہ نشتگیں۔ ما، مئی کوشش اور فکر ہمشی ما درستاں یکی نظر توکا بچاریں، ما درو یک ببیں، ہموش ببیں، اتفاق ببیں۔ گڑا اتفاقی توکا اللہ تعالی برکت مان کنتیں اور کامیابی مئے شمے نصیب اور مقدر۔ سچائی اور ایمانداری گونا علاقے خدمت کنگ۔ تئی جان منی جان۔ اکبر جان، اکبر جان۔ تئی جان منی جان۔ اکبر جان، اکبر جان۔ آئے گا، آئے گا۔ اکبر جان آئے گا۔ جیتے گا، جیتے گا۔ اکبر جان جیتے گا۔ انشاءاللہ شمے جذبہ من گونے، منی ایمان مضبوط ہے، انشاءاللہ تعالی کامیاب شمے نصیب ہیں۔ تو اللہ تعالی شمارا سلامت کہ من شمے پدا یک بار شمے منتواراں، شما انچکیں راہ آتکگے منی استقبال۔ بہرحال ہرچی من شمے شکریہ ادا کراں باز کم ہیں۔ من گو شمارا دل گونا محبت کراں، شما ہم گو دل گونا محبت کنے، ای منی ایمان ہے۔ اللہ شمارا درستاں سلامت بکن، اللہ شمارا ہر وقت جذبہ شمے مضبوط بکن اور شمے ایمان مضبوط کن، شمے عقیدہ پختہ کن۔ اللہ تعالی مارا شمارا درستاں کامیاب کن، مئی نسل اور مئی قوم درستاں ہر وقت سرحال بکن، خوشحال بکن۔ سلامت باتیں۔